پنجگور ءِ دمگ تحصیل پروم ءِ آر ایچ سی اسپتال ءِ بلڈنگ پرشت ءُ پروش ءِ آماچ انت ءُ اسپتال ءَ ڈاکٹر ءِ نہ بوگ ءِ وجہ ءَ اود ءِ مردم سک اڑ ءُ جنجالانی آماچ انت۔ زانگ بہ بیت، بلاہیں ٹوہیں اسپتال ءَ صرف یک ءُ دو میڈیکل ٹیکنیشن چلائینگ ءَ انت، ڈاکٹر اود ءَ نیست انت۔ پمے خاطر ءَ کسے بیمار بیت تو پہ کسانیں بیماری ءَ مردمان ءَ تربت یا پنجگور ءَ رئیگ لوٹیت۔ اے بارے ءَ مردماں گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشت۔ دوا نہ بوگ ءُ بلڈنگ اش انت کہ ہما بوتا ءُ بلڈنگ کٹتا ءُ ختم انت ءُ ڈاکٹر موجود نہ بوگ۔ نہ ادا ڈاکٹر کاہاں ڈیوٹی ءَ ءُ نہ اسپتال ءَ دوا ہست ءُ نہ اسپتال ءِ بلڈنگ چو بلڈنگ۔ ءُ خیر ادا ہمے کہ مریضی ما سکانی سک شی واسطہ پریشان آں۔ مارا پدا پنجگور روگ، یا ما پنجگور بریاں کسانیں مسئلہ ءِ واسطہ یا ما کیچ۔ ءُ ادا یک ڈاکٹر نوروز ہمدیں، پرچا کہ پنچ پائی ءِ مردمے ہما صرف ڈیوٹی دئیگا انت۔ بلے مئے اسپتال ءَ یعنی ہمے چیزے کہ مارا ڈاکٹر ءِ بس کمی ہے۔ یک کمپاؤنڈرے ہستیں، یک کمپاؤنڈر مثلاً ما یک کمپاؤنڈرے بلا علاقہ ءِ دو یونین کونسل ہیں، شن توکا مسئلہ شے ہچ نہیں، اگر حادثہ بی، ایکسیڈنٹ بی، یا مسئلہ بی، ما یعنی ہچ چیز مارا سہولت نیست۔ مارا ما اپیل کنیں چہ سرکار نیمگا، برائے مہربانی بکن، اے چنچو کہ ڈاکٹر ہستیں، باید بیا ڈیوٹی بدنتے۔ پرچے کمپاؤنڈر دست ءَ ہچ چیز نہ کشت۔ دنیا زان کہ کمپاؤنڈر حالی کسے دوائی لکھا و پرچی دئیگا کار ہے۔ ہمے چونکہ یک آر ایچ سی اسپتالے تحصیل پروم ءِ، ٹوٹل تحصیل پروم ءِ آبادی ءِ چم ہمے اسپتال ءَ سکاں۔ چیزے بیت ہیں آیانی علاج ءِ، چونکہ اے آر ایچ سی اسپتال دو ڈسپنسر و یک میڈیکل ٹیکنیشن ءِ، سئے مردم ءِ حوالے ہیں، دگہ میڈیکل افسر ادا نیست ہیں۔ و ایشی ہما دوائی ہستاں پہ وقت نہ رسنت ہیں، ادا سر نہ بنت، آپے نظام نیست ہیں۔ و ہنو آر ایچ سی کہ ہما چھت ہستیں بلڈنگ ءِ، آ بھی کپتہ ناکارہ ہیں۔ عکس کشے اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔